شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان، ليتك دوما قريب. من هاجر ما نهى الله عنه. مۇسۇلمان دېگەن كىم؟ قانداق ئادەم دېگەن سوئالغا رەسۇلۇللا، باشقا مۇسۇلمانلار ئۇنىڭ قولىدىن ۋە ئۇنىڭ تىلىدىن سالامەت قالغان كىشىلەر دەپ بايان قىلغان. بۇ تېمىغا كىرمەيمىز، چۈنكى بۈگۈنكى دەرسىمىزمۇ مۇناسىۋەتسىز. ئىككىنچى، رەسۇلۇللا مۇھاجىر دېگەن كىم دېگەن مۇشۇنىڭغا، مۇھاجىر ئاللا چەكلىگەن ئىشنى تاشلىغان كىشى. يەنى ئۆزىنى ئىسلام دائىرىسىدە تۇتقان، ئاللا بەلگىلەپ بەرگەن ئۆلچەم ئىچىدە ياشىغان، ئاللا نېمىنى توسقان بولسا، ئۇنىڭدىن يىراق تۇرغان ۋە يىراق تۇرۇشقا تىرىشقان كىشى، مانا بۇ مۇھاجىر دەپ بايان قىلغان ئەزىز قېرىنداشلار. دېمەك، مۇسۇلمان بۇ تەرەپتىن، يەنى روھىي تەرەپتىن ھەر زامان ئۇ بىر مۇھاجىر. چۈنكى مۇسۇلماننىڭ داۋاملىق نىيەت مەقسەتلىرى ئاللاھنى رازى قىلىش، ئاللاھنىڭ دىنى ئىچىدە ياشاش ۋە ئاللاھنىڭ غەزىپىدىن ساقلىنىشتىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان ئۇ دائىما بىر مۇھاجىر. يەنى ئۆزىنى مەن ھەر زامان ئاللاھ تەرىپىگە ھىجرەت قىلىۋاتىمەن، يەنى ئاللاھنىڭ ئالدىغا كېتىۋاتىمەن دەپ چۈشەنسىمۇ بولىدۇ، يا ئاللاھنىڭ رازىلىقىنى ئىزدەيمەن دەپ چۈشەنسىمۇ بولىدۇ. بۇ نۇقتىدىن بىر مۇسۇلمان مۇھاجىر. يەنى بىر مۇسۇلمان ئۆزىنىڭ روھىي تەرىپىنى كۈچلەندۈرۈشكە، ئەقىدىسىنى ساغلام تۇتۇشقا، ئاللاھ بىلەن بولغان ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى تېخىمۇ چىڭىتىشقا، رەببىنىڭ رازىلىقىغا ئېرىشىشكە تىرىشمايدىكەن، ئۇنىڭ مۇھاجىرلىق سۈپىتى ئاجىزلايدۇ، يوقىلىدۇ. ئىككىنچى، يۇرتتىن يۇرتقا كۆچەش. ئەزىز قېرىنداشلار، بۇ ھىجرەت، بۇ ئىسلام بىلەنلا باشلانغان ئىش ئەمەس. بۇ ھىجرەت مەسىلىسى، يەنە بىر يۇرتتىن يەنە بىر يۇرتقا كۆچۈش، ئىنسانىيەت تارىخىدا ئىزچىل بولاپ كەلگەن ئىشنىڭ بىرسى. چۈنكى ئىنسانلار ياشاش جەريانىدا كۆچۈشكە مەجبۇر بولىدۇ. مەسىلەن، يۇرتلىرىدا ئۇرۇش بولىدۇ، ئۇرۇش بولىدۇ، جەڭ بولىدۇ. ئەنە ئۇ يەردىن خاتىرجەم بىر يۇرتقا بېرىش ئۈچۈن كۆچىدۇ. بۇمۇ بىر ھىجرەتنىڭ مەنىسى. يەنە بەزەنلەر باشقا يۇرتقا، ئۆزىنىڭ يۇرتىدا خاتىرجەم ياشىيالماي، تىجارەت قىلىش ۋە ھاكازا باشقا نىيەت مەقسەتلەردە كۆچىدۇ. ئۇمۇ بىر مۇھاجىر. يەنە بەزەنلەر ئۆزىنىڭ يۇرتىدا يوق، مەسىلەن، بەزى ئىلىملار بار، بەزى ھۈنەرلەر بار، بەزى ئىشلار بار، بۇنى ئىزدەش نىيىتىدە باشقا يەرلەرگە كۆچىدۇ. بۇنىڭ ئىچىدە ئاللاھنىڭ رىزالىقىنى ئىزدەپ كۆچىدىغان كۆچۈشمۇ بار. بىرىنچى، مانا بۇ ئىسلامدىكى ھىجرەت بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەقتە، عن عمر بن الخطاب رضي الله عنه قال، قال رسول الله، إنما الأعمال بالنيات، وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله، فهجرته إلى الله. مۇشۇ ھەدىستە ئىنساننىڭ قىلغان پۈتۈن ئەمەل، ئىش ھەرىكەتلىرى نىيەتكە باغلىق. ھەر قانداق ئىنسان قىلغان ئىش ھەرىكىتىدىن نېمىنى نىيەت قىلسا، نېمىنى كۆزلىسە، ئەنە شۇ نىيەت قىلغان ئىشقا يېتىدۇ، دەپ بۇلار. قانداق بىر ئادەم بىر يۇرتتىن يەنە بىر يۇرتقا، بىر يەردىن يەنە بىر يەرگە ئاللاھ ئۈچۈن ھىجرەت قىلسا، ئاللاھنىڭ پەيغەمبىرى ئۈچۈن ھىجرەت قىلسا، ئەنە ئۇنىڭ ھىجرىتى ئاللاھقا بولىدۇ. فهجرته إلى الله ورسوله، ئۇنىڭ ھىجرىتى ئاللاھقا ۋە ئۇنىڭ رەسۇلىغا بولىدۇ، دەپ، مانا بۇ يەردە شەرئىي ھىجرەت، يەنى ئاللاھ ئەجىر بېرىدىغان، ساۋاب بېرىدىغان ھىجرەتنىڭ پەقەت ئاللاھنىڭ دىنىنى، ئاللاھنىڭ پەيغەمبىرىنىڭ سۈننىتى تۇرغۇزۇلغان يەرنى كۆزلەپ قىلغان ھىجرەتنى، مانا بۇ شەرئىي ھىجرەت دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرسەتكەن، ئەزىز قېرىنداشلار. دېمەك، ئالدىدا دېگىنىمىزدەك، بۇ ھىجرەت ھەزرىتى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن باشلاپ، ساھابىلىرىدىن باشلاپ، تا بۈگۈنگى كۈنگە قەدەر توختىمايۋاتىدۇ. دۇنيانىڭ ھەر يەرلىرىگە قارىساڭلار، بۇ كۆچۈرۈش دېڭىزلاردا كىشىلەرنىڭ ئۆلۈۋاتقانلىقىنى، چېگرىلاردا كىشىلەرنىڭ ئېتىلىپ تۇتۇلۇپ كېتىۋاتقانلىقىنى، نۇرغۇن-نۇرغۇن كىشىلەرنىڭ ئۆز دۆلەتلىرىدىن باشقا دۆلەتلەرگە كېتىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنى بۇ ھىجرەت مانا مۇشۇنداق توختىمايدۇ. نۇرغۇنلىغان سەۋەبلەر بار ئۇنىڭ. سىياسىي سەۋەبلىرى بار، ئىقتىسادىي سەۋەبلىرى بار، بىخەتەرلىك سەۋەبلىرى بار. ئەمما مۇسۇلمان مانا بۇ ھىجرەتتە پەقەت ئاللاھنىڭ ۋە ئاللاھنىڭ رەسۇلىنىڭ ئۆلچىمىگە ئۇيغۇن ياشاش ئۈچۈن ھىجرەت قىلىشقا بۇيرۇلغان. ئۇنداق بولغاندا، نەگە ھىجرەت قىلىدۇ؟ مەن گەپنى قىسقا قىلىمەن-دە. نەگە ھىجرەت قىلىدۇ؟ چوقۇم ھىجرەت قىلىش ھېچبىر ئىنسان ئۆزىنىڭ يۇرتىنى، ئانا ۋەتىنىنى، سۆيۈملۈك خەلقىنى تاشلاپ كېتىشكە قىيمايدۇ، چىدىمايدۇ. ھەزرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئانا ۋەتىنىنى، ئۆزىنىڭ ئەزىز خەلقىنى، تۇغۇلغان يۇرتىنى سۆيۈشتە ھەر بىر مۇسۇلمانغا، ھەتتا ھەر بىر ئىنسانغا ئۈلگە بولغىنكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى جىبرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق ھىجرەت قىلىشقا بۇيرۇلغاندا، رەسۇلۇللا مەككىنىڭ تاغلىرىغا چىقىپ يىغلاپ تۇرۇپ، ئەي مەككە! ئەگەر مېنى مۇشۇ خەلقىم بۇ ئەزىز ۋەتەندىن چىقىشقا مەجبۇر قىلمىغان بولسا، بۇ يۇرتتىن كېتىشكە قىستىمىغان بولسا، مەن سېنى تاشلاپ كەتمەيتتىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەلۋىدا، ئەلۋىدا دەپ ماڭغان ئەزىز قېرىنداشلار. دېمەك، بۇ يۇرتتىن ھېچبىر كىشىنىڭ ئۆز ئىختىيارلىقى بىلەن چىقىشى مۇمكىن ئەمەس. ئەمما چىقىرىلىدۇ. نېمە سەۋەبتىن چىقىرىلىدۇ؟ دېگىنىمىزدەك، سىياسىي زۇلۇم، ئىقتىسادىي زۇلۇم، دىنىي زۇلۇملار سەۋەبلىك چىقىرىلىدۇ. ئەمدى بىر ئىنسان ئۆزىنىڭ تۇغۇلغان يۇرتىدا، يۇقىرىدا دېگىنىمىزدەك، ھەقىقىي ئىسلام كۆرسەتكەن مۇھاجىر بولۇش ئۈچۈن، يەنى ئاللا چەكلىگەن، ئاللا توسقان، ئاللا بىر مۇسۇلمانغا ياشاش ئۈچۈن بېكىتكەن ئىسلامىي ئۆلچەم بىلەن ياشاشقا ئىمكانىيەت بولمىغان چېغىدا، ئۇ مۇسۇلمان يەنە بىلەك بىر يۇرتقا كېتىشكە مەجبۇر بولىدۇ، چوقۇمكى ئۇ يەنە بىر يۇرتنى تاللايدۇ، يەنە بىر يۇرتقا بېرىشقا مەجبۇر بولىدۇ. بۇنىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەگەر يەنە شۇنداق ۋاقتىدا چىقىپ كەتمىسە، بۇنىڭكى ناھايىتى ئېغىر گۇناھكار بولىدىغانلىقىنى ئاللا بايان قىلىپ، إن الذين تتوفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم قالوا كنا مستضعفين. مۇشۇ ئايەتتە ئۆزلىرىگە ئۆزلىرى زۇلۇم قىلغان ھالەتتە جېنىنى ئالغان، يەنى ئۆزلىرىگە ئۆزلىرى زۇلۇم قىلغان ھالەتتە ئۆلۈپ كەتكەن كىشىلەرگە ئۆلۈم پەرىشتىلىرى، ھەي، سىلىگە نېمە بولدى؟ قال فيم كنتم، سىلى قانداق ھالەتتە ئىدىڭلار دەيدۇ. بۇ يەردە ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغان كىشى قايسى كىشى دېسە، ئەزىز قېرىنداشلار، بىرىنچى، ئاللاھقا قۇل بولۇش ئۈچۈن يارىتىلغان ئىنسانلارنىڭ ئاللاھقا قۇل بولماستىن، ماددىغا قۇل بولۇپ تۇرۇپ، ئەنە شۇ ۋەتەننىڭ، ئەنە شۇ تۇپراقنىڭ، ئەنە شۇ مال-دۇنيانىڭ، ئەنە شۇ خەلقىمنىڭ، مۇشۇ يەردە تۇغۇلۇپ ئۆسەپتىمەنكەن دەپ، ئاشۇ تۇغۇلغان نەرسىگە پايلىماي، چىدىماي، زالىم قانچىلىك زۇلۇم قىلسىمۇ، تاجاۋۇزچى قانچىلىك باسسىمۇ، ئۇنىڭ ئۈستىگە قانچىلىك بېسىم سالسىمۇ، نېمە بوپتۇ، مۇشۇ يەردە تۇغۇلۇپتىمىز دەپ ياشاپ، دىنىدىن، شەرىئىتىدىن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بۇ سۆزىدىن چىقىپ ياشاپ، زۇلۇم قىلغان ئادەملەر دېدى. مۇشۇنداق ئادەملەرگە سىلى قانداق ئەھۋالدا ياشىغان ئىدىڭلار دېسە، كنا مستضعفين، بىز ئاجىزدۇق. يەنى بىزگە زۇلۇم قىلىۋاتقان، بىزنى ئېزىۋاتقان، مەسچىتكە كىردىڭ دەپ، ناماز ئوقۇدۇڭ دەپ، بالىلىرىڭنى ئوقۇتتۇڭ دەپ، دىن ئىسلامنى ئۆگەندىڭ دەپ، تەبلىغ نەسىھەت ئاڭلىدىڭ دەپ، قىسقىسى مۇسۇلمان بولدۇڭ دەپ، بىزنى تۈرلۈك زۇلۇملار بىلەن زۇلۇم قىلىدىغان مۇنداق بىر كۈچنىڭ قولىدا ياشاپ قالغان. شۇنىڭ ئۈچۈن بىز ئاجىز بولۇپ قېلىپ، بۇ شەرىئەتتە يالغۇز ياشىيالمىدۇق دېگەندە، مالائىكىلەر، ألم تكن أرض الله واسعة، ئاللاھنىڭ زېمىنى كەڭ ئەمەسمىدى؟ فتهاجروا فيها، ئەنە شۇ يەرگە چىقىپ كەتسەڭ بولمامدى دېدى. ئەزىز قېرىنداشلار، ھىجرەت ئىسلامدىكى ئەڭ ئۇلۇغ ئىبادەت. قاچان ئۇلۇغ؟ قىستالغان چېغىدا ئۇلۇغ. قاچان ئۇلۇغ؟ مەجبۇر بولغان چېغىدا ئۇلۇغ. بۇ ھىجرەت ھەققىدە توختالساق گەپچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككە پەتھى بولغان چاغدا بۈگۈندىن باشلاپ ھىجرەت يوق. چۈنكى شەرىئەت ئالىي، ئىسلام بايرىقى لەپىلدىدى، مۇسۇلمان ئەزىز بولدى، لا ئىلاھە ئىللاللا، تەۋھىد ئۈستىگە دۆلەت قۇرۇلدى. مانا بۈگۈندىن باشلاپ ھىجرەت يوق. لېكىن بۇ دۆلەتنى قوغداش ئۈچۈن جىھاد بار ۋە دائىم ھىجرەتكە نىيەت بار دېگەن. يەنە بىر ھەدىستە مۇشۇنداق شارائىتلار ئۆزگىرىپ تۇرغانلىقى ئۈچۈن، لا تنقطع الهجرة حتى تنقطع التوبة. تەۋبە ئۈزۈلگەنگە قەدەر ھىجرەت ئۈزۈلمەيدۇ دېگەن. لا تنقطع التوبة حتى تطلع الشمس من مغربها. قۇياش مۇشۇ مەغرىبتىن چىققانغا قەدەر تەۋبە ئۈزۈلمەيدۇ دېگەن. دېمەك، ھىجرەت تا قىيامەت كۈنىگە قەدەر بولىدۇ. چۈنكى بۇ مۇسۇلمانغا نىسبەتەن ئاللاھنىڭ نېمىتى. ئەگەر بىز ئىسلام ئۈچۈن ياخشى مۇنداق مەجبۇرلاپ چىقىپ كەتسەك، بۇ بىر ھىجرەت بولمىسا، بۇ بىر ئاللاھنىڭ ساۋابىغا ئېرىشەلمىسە، شۇنىڭ ئۈچۈن بۇ ھىجرەت ھەر زامان بار. ئەمما بۇرادەرلەر، نەگە ھىجرەت قىلىمىز دېگەن چېغىمىزدا، ئاشۇ «ئەلەم تەكۇن ئەرزۇللاھى ۋاسىئەتەن» دېگەندە ئىككى يەر مەقسەت قىلىنىدۇ. بىرىنچى، ھىجرەت قىلىدىغان زېمىندا ئاللاھنىڭ شەرىئىتى تەتبىقلانغان، ئىسلام ھۆكۈملىرى يۈرگۈزۈلگەن، مۇسۇلمان تولۇق جان بىخەتەرلىكىگە، دىن بىخەتەرلىكىگە خاتىرجەم بولالىغان مانا مۇشۇنداق يەرگە ھىجرەت قىلىدۇ. بۇ ھىجرەتنىڭ ئىسلام دىنىدا كۆرسەتكەن كۆرسەتمىسى. چۈنكى ئالدىدا دېدۇق يا، مۇسۇلماننىڭ مەنىۋى دۇنياسى دائىم ھىجرەت بىلەن دېدۇق. بۇ مەنىۋى دۇنيادىن پارتلاپ چىققان ئىسلام سۆيگۈسى، مەنىۋى دۇنيادىن پارتلاپ چىققان ئاللاھقا بولغان مۇھەببەت، مەنىۋى دۇنيادىن ئىسلامغا بولغان ساداقەت مۇسۇلماننى يەنە شۇ ئىسلام بار يەرگە، يەنە شۇ ئىسلامنىڭ ئاۋازى بار يەرگە، يەنە شۇ ئىسلامنىڭ بايرىقى لەپىلدىگەن يەرگە، يەنە شۇ ئىسلامىي شەرىئەت قائىم بولغان يەرگە بېرىشقا ھەيدەيدۇ. بۇ بىر. ئىككىنچى، ئەگەر ئۇنداق يەر تېپىلالماي قاپ قالسىچۇ؟ ئۇنداق يەر تېپىلالماي قاپ قالسا، مۇسۇلمان ئۆزى ئۆزىنىڭ دىنىغا ئەركىن ياشىيالايدىغان، دىنىغا ئەركىن ياشىيالايدىغان، دىنىي ئىبادەتلەرنى جايىدا ئادا قىلالايدىغان، جايىدا ئادا قىلالايدىغان مۇسۇلمان ئەنە شۇنداق ھالىتىدىمۇ ئۆزىنىڭ جان ۋە مال بىخەتەرلىكىگە ئىگە بولالايدىغان مانا بۇنداق يەرگە ھىجرەت قىلىدۇ. خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىدە مانا بۇ ھىجرەتنىڭ ھەر ئىككىلىسى بولغان. بىرىنچى، مەككىدىكى مۇسۇلمانلار مەككىدە خاتىرجەم بولالمىغانلىقى ئۈچۈن ھەبىشىستانغا، ئىسلامىي دۆلەت بولمىسىمۇ، شەرىئەت بولمىسىمۇ، ئەمما كىشىلەر ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىغا مۇكەممەل ئىگە بولالىغان، يەنى بارغانچە، خالىغانچە ئىبادەت قىلالىغان، ئاللاھنىڭ دىنىدا ياشىيالىغان بىر ئىمكانىيەت بولغانلىقى ئۈچۈن ئۇلار ئۇ يەرگە ھىجرەت قىلغان. ئىككىنچى ھىجرەت مەدىنىگە، يەنى ئىسلامىي دۆلەت قۇرۇلغان ۋاقىتتىكى ھىجرەت بولغان، ئەزىز قېرىنداشلار. لېكىن شۇنى ئۇنتۇمايلىكى، شۇنى ئۇنتۇمايلىكى، دىنىي ئېتىقاد ئەركىنلىكى بولغان، مۇسۇلمان خاتىرجەم ياشىيالايدىغان ياكى بارساق بىزنىڭ دىنىي ئىشلىرىمىزغا ئارىلىشىۋالمايدۇ دەيدىغان يەرلىگە، بۈگۈنكى كۈندە دەپ قويساق ياۋروپا دەيلى، مۇشۇنداق يەرلىگە كېتىش ھىجرەتنىڭ تەلىپى ئەمەس. ھىجرەتنىڭ مەقسىتى ئەمەس. چۈنكى ئىسلام مۇسۇلمانلارنى چېكىش ئۈچۈن ئەمەس، بىرلەشتۈرۈش ئۈچۈن، بىر يەرگە ئەكېلىش ئۈچۈن ھىجرەت قىلىشقا بۇيرۇدى، ئەزىز قېرىنداشلار. مانا، ئىسلام مەجبۇرلۇقتىن ھەبىشىستان زېمىنىنى تاللىغان بولسىمۇ، رەسۇلۇللا ھەبىشىستانغا بېرىڭلار دېگەن بولسىمۇ، ئەمما ساھابىلەرنىڭ ھەممىنى ھەبىشىستانغا كېتىڭلار، كېتىڭلار دېمىدى. مەدىنىدىن ئىبارەت بىر دۆلەت قۇرۇلغان چاغدا تامامىي ئىسلامنىڭ پەردلىرىنى، ئىسلامنىڭ ئەزالىرىنى ئەشيەرگە يىغىپ، مانا بۈگۈن بىزنىڭ ئۈستىمىزدە ئىسلام بايرىقىنى لەپىلدىتىش، قۇرئان قانۇنىنى تەتبىقلاش، مۇسۇلماننى ھەر يەردە خاتىرجەم قىلىش، ئاللاھنىڭ زېمىنىدا ئاللاھقا بويسۇنماي ياشىغان زالىم ۋە تاغۇتلارنىڭ ئەدىپىنى بېرىش، ئىسلام ھۇدۇدلىرىنى قوغداش ئۈچۈن تامامىي مۇسۇلمانلارنى ئەنە شۇ يەرگە كېلىشكە چاقىرغان، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان ھىجرەت قىلىپ بىر يەرگە بېرىشقا مەجبۇر بولغان بولسىمۇ، ئۆلىمالار ئەنە شۇنداق يەرگە بارغان چاغدا ئۈچ شەرتنى شەرت قىلىدۇ. بىرىنچى، سىز تولۇق دىنىي ئېتىقادلىرىڭىزغا ئىگە بولالىسىڭىز، بارغان يېرىڭىزدە ئىسلام ئۆلچىمى بىلەن ياشىيالىسىڭىز، يەنى ئىسلامدا ياشاشتا سىقىلمىسىڭىز، مەجبۇرلانمىسىڭىز. ئىككىنچىدىن، ئەنە شۇنداق ياشاپ تۇرۇپ، سىزنىڭ جان بىخەتەرلىكىڭىزگە خەۋپ ئۇچرىمىسا، بۈگۈنكى كۈندىكى تېررور، پالان-پوكۇن، ھەر خىل قالپاقلار كىيگۈزۈلۈپ، يەنە ئەشۇ يەردە ئىسكەنگە چۈشۈپ، مۇشۇ يەردە نوپۇز ئالالماي قالارمەنمۇ؟ مۇشۇ يەردىمۇ خاتىرجەم بولالماي قالارمەنمۇ؟ ماڭا بېرىدىغان مەيەردىكى تۆت تال مائاشتىن قۇرۇق قالارمەنمۇ دەپ، ئىسلام قىممەت قارىشى بىلەن ياشىيالمىسىڭىز، سىزگە بېرىشتە يول يوق. ئۈچىنچىدىن، بارغان يەردە مۇسۇلمانلار توپلىشىپ ياشىيالىسا، يەنى بىر-بىرىنى كۈچلەندۈرۈپ، بىر-بىرىنى تولۇقلاپ، بىر-بىرىنى چىڭىتىپ ياشىيالىسا، ئانىڭدىن كېيىن بارسا بولىدۇ. چۈنكى بۈگۈن مانا بۇنى بىلگەنلەر بىرسى بىر مەھەللىگە، بىرسى بىر يەرگە، يەنى شەھەرمۇ شەھەر 100 كىلومېتىر، 70-80 كىلومېتىر ئارىلىقلارغا بۆلەپ پارچىلاپ، مۇسۇلمانلارنى شۇ ئارقىلىق ئەقىدىسىنى، ئېتىقادىنى ئاجىزلاشتۇرىدىغان ھالەتنى شەكىللەندۈرۈۋاتىدۇ. بۇنداق بولسا بولمايدۇ. تۆتىنچىسى، سىزنىڭ ئەنە شۇ يەرگە بارغان ئەۋلادلىرىڭىزنىڭ ئاللاھنىڭ دىنىي سۆيگۈسىنى، مۇسۇلمانلىق ئۆلچىمىنى، يەنى ئىسلامنى تولۇق ئۆگىتەلىسىڭىز، ئۆگىتەلىسىڭىز، ياشىتالىسىڭىز، ئاندىن كېيىن سىز ئوشۇنداق بارىدىغان يەرنى تاللىسىڭىزمۇ بولىدۇ. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ قۇ ئەنفۇسەكۇم ۋە ئەھلىكۇم نارا ۋەقۇدۇھەن ناسۇ ۋەل ھىجارە. بۇ ئايەتتە چاقىرىپ دەيدۇكى، ئەي مۇئمىنلار، ئۆزەڭلارنى ئوتتىن ساقلاڭلار، ئەھلىڭلارنى، ئائىلەڭلارنى، بالىلىرىڭلارنى ئوتتىن ساقلاڭلار دەيدۇ. بۈگۈن ئۆزىمىزنىڭ نوپۇزى ئۈچۈن، يا خاتىرجەم ياشاش ئۈچۈن، يا چۆكىلەپ ئايلىنىپ كېلىپ بىر تال ئۆي ئېلىۋېلىش ئۈچۈن، يا كىچىككىنە بىر راھەت ئۈچۈن ماڭغان سەپەرلىرىمىزنىڭ كەينى ئەۋلادلىرىمىز نەگە بارىدۇ؟ ئەۋلادلىرىمىزنىڭ ئاقىۋىتى نە بولىدۇ؟ ئەۋلادلىرىمىز كىمنىڭ قولىغا قالىدۇ؟ بىزگە ئوخشاش مۇسۇلمان بولامدۇ، خىرىستىيانمۇ؟ بىزگە ئوخشاش مۇئمىن بولامدۇ، يەھۇدىيمۇ؟ بۇ نەرسىنى ئويلاپ قېلىشىمىز لازىم. چۈنكى سىز يولنى ئۆزىڭىز ئۈچۈن تاللىمايسىز، ماشىنىنى ئۆزىڭىز ئۈچۈن ھەيدىمەيسىز، ئەۋلاد ئۈچۈن تاللايسىز. ئەۋلاد ئۈچۈن ياشايسىز. ئەۋلاد سىزنىڭ ئۈستىڭىزدىكى مەسئۇلىيەت ۋە سىزنىڭ ئۈستىڭىزدىكى ئامانەت. دېمەك، بارىدىغان يەر ھەقىقىي ئىسلامىي ئۆلچەمدىكى شەرىئەت تەتبىقلانغان يەر بولمىسا، ئىككىنچى، دىن ئېتىقادى ئەركىن بولالىسا، ئۈچىنچى، دىنىدا ياشىغانلىقى ئۈچۈن مال بىخەتەرلىكىگە خاتىرجەم بولالىسا، ئۈچىنچى، ئەنە شۇ تۇپراقتا جامائەت بولاپ تۇرۇپ، ئۆزئارا بىر-بىرىنى ئىمان، ئىسلام تەربىيەسى بىلەن تەربىيەلەپ تۇرالىسا، تۆتىنچى، ئەۋلادلىرىغا تولۇق ئىسلامىي ئۆلچەم بىلەن كاپىللىق قىلالىسا، ئەنىڭدىن كېيىن بارسا بولىدۇ. ئەمما، دىققەت، ئەڭ ئاخىرقى نۇقتا دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەبىشىستانغا قىلغان ھىجرەتنى باسقۇچلۇق ھىجرەت قىلدى. داۋاملىق ھىجرەت ماكانى قىلىپ تاللىمىدى. چۈنكى بۇ ئىسلامنىڭ روھىغا زىتتى. يەنى مۇسۇلمانلارنى بىر يەرگە توپلاپ، شەرىئەتكە ھاكىم قىلىشتى. بۈگۈن شەرقىي تۈركىستانلىق ئەزىز مۇسۇلمانلار، سىلى بىزلەر، بىز نەگە ھىجرەت قىلايلىكى، كەتكەندىن كېيىن ئۆزىمىزمۇ كېلەلمەيدىغان، بالىلىرىمىزنىڭ كېلىشى مۇمكىن بولمايدىغان يەرگە ھىجرەت قىلىش، ئانا ۋەتەننى، ئىسلام دىنىنى، يۇرتتا قالغان ئۇرۇق-تۇغقانلىرىنى، يەنى مەيلى مىللەت نۇقتىسىدىن، قېرىنداشلىق نۇقتىسىدىن، دىن نۇقتىسىدىن ھەر نەرسىنى ئۇنتۇپ، بارغان يولىمىزدىن ئارىغا چىقمايدىغان يەرگە بېرىش، بۇ ئىسلامغا، ھەتتاكى ئۆزىڭىزنىڭ ئاشۇ ۋەتەندىن ئەپ چىققان يا كاللىڭىزدا قاچىلاپ چىققان بىر نىيەت مەقسەتلىرىگە، غايە نىشانلىرىغا خىيانەت ماۋۇ. كەسكىن دەيدۇ. مۇسۇلمانلار ئەگەر راست ۋەتەن لازىم بولۇۋالسا، ئەگەر راست ئاشۇ تۈركىستان، شەرقىي تۈركىستان بىزگە كېرەك بولۇۋالسا، راست بىز ئاللاھنىڭ يولىدا، ئاللاھنىڭ دىنىنى، ئەزىز خەلقىمىزنى سۆيەر بولساق، بىز ئاشۇنىڭ ئەتراپلىرىغا بېرىشىمىز لازىمكى، خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنىڭ تام يېقىنى بولغان مەدىنىگە بارغاندەك، بىلەككە كەتمەسلىكىمىز لازىم. ئايروپىلاندا ئۇچۇپ، 20 سائەتتە، 15 سائەتتە كەتكەن يەرگە كەتسىڭىز، سىز ئەسقاتمايسىز ما مىللەتكە. داۋا قىلدۇق، ۋاھ، قويۇڭ ئۇنى. بۇ فېيسبۇكتا چىقىپ تۇرۇپ، يەر-يەردە كاكىراپ تۇرۇپ، بۇ ئىش ھەل بولمايدۇ. بۇ ۋەتەننىڭ مەسىلىسى، بۇ ئۈممەتنىڭ مەسىلىسى ئۇنىڭ بىلەن ھەل بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز قايسى غايە بىلەن ئەزىز ۋەتەندىن چىققان بولساق، ئەنە شۇ غايە بىلەن، خۇددى يۇقىرىدا دېگىنىمىزدەك، مەنىۋى دۇنيامىزدىكى ھىجرەت ھەر زامان ئاللاھقا يېقىنلاشتۇرالىسا، شۇ روھ بىزنى ئاللاھقا يەتكۈزەلىسە ۋە ئاشۇ ئۈستىمىزدىكى مەسئۇلىيەت بار يا، دىن ئامانىتى، ئەۋلاد ئامانىتى، ئۇرۇق-تۇغقاندارچىلىق ئامانىتى، ھەر نەرسىنىڭ ئامانىتى بار. شۇ ئامانەتنى ئەگەر بىز راست قىلىپ بولساق، قانداق قوغدايمىز؟ يىراقلىشىپ كەتمەيلى، يېقىن تۇرىلى. ئوت كېتىپ قاپ قالسا ئۆچەرگىلى، كەپ بولغۇچە ماۋۇ ئوت كۆيۈپ كەتمىسۇن يا كۆيدۈرۈپ كەتمىسۇن، بىز مۇشۇ يەردە چىلىكىمىزنى تۇتۇپ تۇرىلى دېيىشىمىز لازىم. بۇ سىز، بىز مۇسۇلمانلارنىڭ ھىجرىتىنىڭ مەنىسى ۋە ھىجرىتىنىڭ روھى. ئەگەر يەنە بۈگۈنكى كۈندىكى ئازراق تۇرمۇش قىيىنچىلىقى بىلەن يا بۈگۈنكى كۈندىكى ئازراق بىر بىخەتەرلىك سەۋەبلىك ئەزالىرى تاشلاپ، ئىچىدىن خاتىرجەم ياشىمايۋاتقان يەرنى قويۇپ، مانا مۇشۇنداق مۇسۇلمانلار بىر يەرگە يىغىلسا، رەببىنىڭ سۆزىنى ئاڭلىيالايدىغان يەرنى قويۇپ، 15-20 كۈندە بىر يەرگە ئاتاكەن يىغىلمىسا يىغىلالمايدىغان يەرگە كەلسىڭىز، سىز ۋەتەن داۋاسىنى، دىن داۋاسىنى، باشقا داۋانى قىلماڭكى، تارىخ ئىسپاتلاپ تۇرىدۇ. ئاللا، قۇل ئىئمەلۇ فەسەيەرەللاھۇ ئەمەلەكۇم ۋە رەسۇلۇھۇ ۋەل مۇئمىنۇن. ھەممىڭلار قىلىڭلار. يەنى ئىش ھەرىكىتىڭلارنى قىلىڭلار، داۋايىڭلارنى قىلىڭلار. بۇنى ئاللا كۆرىدۇ، رەسۇلى كۆرىدۇ، مۇئمىنلار كۆرىدۇ دېدى. شۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلار، ئەگەر ئۈستىمىزدە مەسئۇلىيەت تۇيغۇسى بولسا، ئەگەر ئۈستىمىزدە دىن روھى بولسا، ئەگەر ئۈستىمىزدە ئاتا-ئانا مۇھەببىتى بولسا، ئەگەر ئۈستىمىزدە ئەنە شۇ زالىمغا قارشى جىھاد روھى بولسا، بىز دۈشمەندىن يىراقلاشماسلىقىمىز كېرەك. دۈشمەن قېشىدا تۇرۇشىمىز كېرەك. رەبات دېگەننىڭ مەنىسى مانا بۇ. رەبات دېگەن شۇ ئالدىغا بېرىپ مۇداپىئە قىلىپ تۇرىدۇ يا. رەبات دېگەننىڭ مەنىسى. شۇنىڭ ئۈچۈن نەگە ھىجرەت قىلىمىز؟ ئىسلامدىكى ھىجرەت. مانا بۇ گېپىم سەل ئۇزىراپ كەتتى، كەچۈرۈڭلار. ھەممىڭلاردىن ئۆزۈر تىلەيمەن. ئاللا رازى بولسۇن. ئىسلام. نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما.